کی شهر گرد هیچ کی سر نیست من اون سوچ میشه واریا پرابلم سوچ سه هکا می پک نیست پاتی سات عمر سالگر بلو نزد سرنگری سات بعد می انتروی دوپن هی اگر به الیکشن در بار میلی سی دیکھا میں سات حالانکہ عمر سب سات بود بھالے گی مگر تمس بھائی رائے کی میچی تم سے ضرورت ٹھیک اگر عمر سب ہے کہ میں بلائیت کی میچی چوئی ضرورت اگر بیل سبس میں ضرورت آئی سے سو ہکے نا میں بلائی بلکہ نس برو برو دوسو لا الہ الا اللہ برو دوس زار پار کرا اس بڑھو برادر عارف سب اخ ملاقات کرنا اسے بیل سبس سے چہتر میں کرنا سبینہ جی سے کرنا اخ ملاقات رود اس میں چور دیتا نمازار پارتے بکاس اگر نیشنل کانفرنس اس مزگاس یا پی ڈی پی اس مزگار یا کیا کھانگی پگا یہ ساتھ بنیر تو یہ گیس ٹکراو اس خاندان اس مزگار ایک ریٹ سمکنی بیر سب بیر سب اس پرس میں سے کیا کیا کھانگی اگر تے چھکا بات بان میں نچ میں بات بان میں میں اس رائے یہ وٹن یہ آنن سوئی کے ساتھ ایک وٹن کو گو یا ایک سی جماعت اس بات گس ہو ویس ویس رنو عمر سب سے آس کر عمر سب سے سپورٹ بگا کئی عمر سب سے مگر امو دیس نے میں ملاقات دو چی اور ہنو دکو کیا ہنو جواب یم یم میں سوئیس یا سر رشی یا فیاض اس آس ایم پی الیکشن سے رہا دکو جاوید بیگ سے چھون آس تس سے چھا ہون ہون تیشو سے آس کی گسی تیشو دار بدار ہون تا سے کچھ گرور گیسے انسان کا گرور شن پرور جگار اس کو گول میسیج کا بکا چھوڑا میسیج کا البتہ بشوز پنین کشرین بائن سے بشوز تو اسے تو یہ اگر میسیج ایسی نہیں کی مجھے بشوز تو اسے کیا بھئی بشوز پات پات کوئی پات بلکل بگوسوس توی سویت آسون بگوسوس توی پت پت پکون بگوسوس نی تو هم سودا کرد بگوسوس نی یه توی کن سودا کارو که بگوسوس نی چینیس برو یوش سپر مپر بروش چکارا ایمک سودا بگوسوس نی بکارم که بگا یه سال یه دنیا یه چپاتون واقعیش چپاتون تم پاتیم روزن سوین دیه تم اگه یه لیبل نگین که سلطان پرو یا ویدیو دیه جابه اند سپر دراسو بی جی پی اگه یہ لیبر کیسے ایسے لگی تو بھائیوں دوستوں بزرگوں جوانوں ساتھیوں یہ الیکشن آج تو لڑوں اچھا اسی علاقہ سمات میں اس آہد سے بنا رفا مقبول سے بچواری اثر اتلاقہ سمات آہد سے بچھ بودھ رو بنا بچھت محمد پانستے رو کیسے کرا کہ اچھا تا آہد سے خدا اس رسول اس پاتھ خیقنے کو کھولی واری آقاہ گیا تو بارہا سمجھ جو جو ستی تکرے دور एमिश अप मैसेज आ सुना हिडन तू इधर क्यों अंदाज भी क्या बोलते सा मनोन ते वहीं के नशे कोशिश हुआ जबल च आमुद ला लागू जबल जबल का छोड़ा सुना ताकि ये बोर्ड पाल ये शिप निशुनों हटे लकुल के पहाड़ बस पाले तो ऐसे निशना रूम तो नीचे आखिर ये बोर्ड पर चीन एमिक से ही इस्तेमाल करें ची कोशिश करें यूस ये देवाची या यूस ये पालची ये मुझे वहीं के काम जाते ऐसा पीरवर आत्मज ऐस तो मुझे ये ची ऐस कोई ते हाल बस बचाओ बचाओ माबुबा जी ये पगा अग्रामस मजा था लाके नेशनल कांफ्रेंस बुर्दाबाद कुछ आज बना पीडी नेशनल कांफ्रेंस बनोगे ना भाई ना बीजेपी बनोगे ना भाई ना PDP نہ بکنے والی نہ جھکنے والی تم بینے ہوں جب ساتھ زہاد زہاد سودا حسمت کوئی اٹھوو نفر ایک بھی اس پانس نمبر پارلیمنٹ ہے ترے لوگ سبا زل راجہ سبا تو ایک کیا سکورو آتواز تم ساتھ بی جی پی ایس یلکی نیشنل کانفرنس تی کانگرس بھائی تو زار پار پر آس سے کوئی क्या इसे गड़ पर चीज एग्रीमेंट और उसमें ये साथ में तंजीम ऐसे में क्या आसान खबर इशारा ग्रोन लेवल यही बात कर ऐसी खबर आसान है क्या जाने ये साथ की जमाती बढ़िया ये शिविर विवालों बनाने के साथ एडवाइज़ लिहाजा बुशुस्तोय बरादरी रिक्वेस्ट करा कि घर पर घर पीलो और आज ऐसे जवाब दो जोगरी तोड़
سون سپریم کورٹ سن پارلیمنٹ سن اسمبلی سن پنچایت پریت محاذ پہ پور امن ماحول مز ملٹنسی نش دور روزت پتھراو نش دور روزت ہیکو ہندوستان کس آئینس مز پن حق تلاش کر پنس زمینس پنس مستقبلس پنس یم تس نسل ای بروٹ کن تم نسل ہیکو تحفظ فراہم کر سون مدا تو مقصد آوشش کوشش کروان مل کرکٹ سامان موبائل اوبایا ریچارج باقی یاد تھو یارو بایو دوستو تو بزرگو یس چیز دکانس پہ تھوا انسان مل دکانس پہ سجاونے خاطر کن خاطر اس آج جوان ساس یا زاس روپی دی یہ نا دین جوانس ام موجود کیس روٹ یہ مل ہاں مگر ہاں کیا مل عزت وکار ام سن مستقبل امن چیزن کنو نان مے پان وچمت کہ بہس اک دہ ہمسائے ملک تتک اخ جوان تس انٹرویو سہس جوان باسان تم سات کھین اخ طرف اس فوٹو جوانی بیاں فوٹو اسس صرف شین رتن شین رت پہ یہ باسان ہھ تر وہر یہ باسان یہ شیت وہر شین رتن کرورن من اس نش پوس گیوان اچانک گو ہسپتال تم درو کینسر لاسٹ سٹیج سوری کھین سب پیسہ ختم کچھ اور جان پروردگارن پریت چیز دنکنس پکا پکا آخ سرست یس زن آپ ونکنس آپ سچان وچان وت کپ تس پس یس نچھا شاہ ہاں آج گوس بہ قیوم صبس ہت اکس جائیں گوس بہ اکس نفرس خبر بزرگ آس اخ بزرگ کم سے کم سرپنچ صبح گڈک عبد العزیز خان یم سات سہ شاہ اس تس کچھ محنت اس پی کریں شاہ ہین خطر شیت یا نمت وور اس نفر آس ات پہ کھس تس شاہ اور دپان بہ آج تو ٹھیک شکر اللہ تعالیٰ سن مگر شاہ اس ہاں سہ کم سی زور لگی اخ زور کی کیا مگر زند روزن خاطر پی شاہ ہوں یہ مشکل یعنی انسان تیوت بے بس یل پروردگار پنی رز لما
ییٚلہِ پروردِگار چھُ پَنُن فٲصلہٕ صٲدِر کران پَتہٕ یُس یہِ ہوا یُس شاہ وٕنکیٚنَس بہٕ ہیٚوان چھُس یہِ شاہ ہیٚون تہِ چھُ پَتہٕ مُشکِل گژھان ژےٚ تہِ ما چھِ رۄپیہِ خرچاوٕنۍ مَگر یہِ چھُ دَپان یہِ اِنسان چھُ دَپان بہٕ ژھٕنا پَنُن سورُے کیٚنٛہہ دِتھ قۄربان کرٕ ہا اَگر بہٕ کھُل پٲٹھۍ کیاہ کرٕ ہا یِم شاہ چھِ اَگر یِم کھُل پٲٹھۍ پروردِگار چھُس دَپان نہ سا نہ تایم دَو ختم لِہذا چھِ رٲچھ کَرٕنۍ اَسہِ جوانن چھِ رٲچھ کَرٕنۍ دیٖنَس تہِ تہٕ ایٖمانَس تہِ کہِ اَسہِ پَزِ نہٕ سودا کَرُن کیٚنٛہہ دَپان چھِ ڈیموکریسی اِز اے چویِس بِٹویٖن ایٖوِل اینڈ لیسَر ایٖوِل کہِ جمہوٗرِیت ہسا چھِ اکھ فٲصلہٕ اکھ کَرُن بہت بڑے گُناہ میں اور کم گُناہ میں سے اتھ منٛز چھُنہٕ پاک تہٕ صاف ہیٚکان اِنسان کُنہِ تہِ حالتَس روٗزِتھ کانٛہہ چھُ فون کران تُہۍ کَتہِ